هاء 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 سڄو ڏينهن ڪم ڪري ڪري اڄ مٿي جو سور به ڏاڍو پئجي ويو آ ويو با مٿو اي ايڏو سور اي او ساجد جي اما او ڪاڏي مري وئي ساجد جي اما هيڏي ته آ. ڇاهي ڇاهي ساجد جا پيء ايڏو کڻي ڪاڪڙو ڪيو ٿي نڀاڳا. ڇا ڇا ته ڪاڪڙو ڪيو مٿي سور سان مان مران ٿو اهو چانهه جو ڪوپ ڪريان وارو ڪر. ها پوء چانهه جو ڪو ڪري ٿي ڏي ايڏو ڪاڪڙو ته نه ڪر نه. بابا ايڏو ڪاڪڙو ناهي هي ٻائو ٻڌائي ٿو چانهه جو ڪوپ ڪريان مٿو ويو مانجو ويو اصل. ها ڪري ٿي اچان. آ وٺ مر. ڪري ائين چانهه وارو ڪر ڀيڻ وارو ڪر مان. وٺ. مٿي سور سان مران ٿو. پٽي تيز وڌئي ٿي نه. ها ها پٽي تيز ٿئي ٿي. ڀلو ڪئي جس. ۽ ڇت مان وڃي ٽوپو ڏيان. سيڙايو ٿي کڻي مون کي. ها تون وڃ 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 ٽوپو ڏي. چانهه چانهه ها سائين. ابا خرچي ڏي. ٻڏوئي وري توکي وري خرچي ٿي لڳي. اڃا ٿڪ پٽيو ئي ناهي ته بس خرچي ڏي. توهان ٻارن کي رڳو پيسا ڏيو بس کائون. ڏيو ته کائون. توهان کي ٽينشن آهي؟ توهان کي ڪوئي ٽينشن ناهي. نه گهر ۾ توهان کي سودو وٺڻو، نه توهان کي لوڻ وٺڻو، نه توهان کي گيهه، نه کنڊ، نه مرچ، نه پٽي. رڳو پيسا ڏيو کائون، پيسا ڏيو کائون. ماني بلا اسان کي ٿوري تڪڙي آهي، اها ٿورو کائجي. ٻچو آهيان وري ڏيانس پيسا ڏسان. پيسا پٽ ايترا نه کپائبا آهن، سهڻو ٿي ٻچا. پٽ منهنجا. هاڻي هڪڙو سئو روپيو پيو آهي مان وٽ، شام گيهه به ناهي، جو نه آندم ته ماني ماني نه ڏيندي رات جي. وڃ وڃ ماء کان وٺ، وڃ ابا پيسا ڏي، پيسا ڏي. پڻهين وٽ توهان وٽ وري بينڪ آهي پڻهين توهان جي وٽ. او ريل رهائي، ڇو ڇڏيئي مارو منهنجا پرديس تي، کنيون اچين آ ڇا ٿي پوئي آ، برڪت پئي آ گيس ۾، برڪت پئي آ گيس ۾، ريل رهائي، ڇو ڇڏيئي مارو منهنجا پرديس تي. اڄ ته ٽوپو ئي نٿو نبري، ڏينهن ئي ننڍا ٿي پيا آهن، ڇا ڪيان؟ امان امان پيسا ڏي. ها پيسا پيء کان وٺيان نه پٽ. ابا نه ڏنا امان. پڻهين ته آهي هڪ نمبر جو چنڊو ٻچا. پوء هاڻي مان پنهنجي پٽ کي پيسا کوڙ ڏيان کوڙ ڏيان. ها با خرچي توکي ڏيان ٿي. باقي پٽ منهنجو نصيب اهڙو جو پڻهين سان منهنجي شادي ٿي. اهڙو چنڊو آهي منهنجي ٻچي کي 20 رپيا وڃي کپا. هل تنهنجي پيء به اڙي پيسا ته آهن ئي ڪونه مان وري ڳنڍ ٿي ڏيان. چري ٿي پئي. 20 رپيا امان کان ورتا آهن 20 رپيا ابا کان وٺي اچان. ڪجهه مڙئي هاڻي مٿي جو سور جهڪو ٿيو. ابا ابا اهو امان چئي ٿي ابا کان وڃي پئسا وٺ. ماڻي تواري کي به الائي ڇا آهي جيڪو ڪمائي ڏيانس ٿو هٿ ۾ پئسو گم. ماڻي الائي جمع ڪري ٿي پئسا الائي ڇا خبر ته نٿي پئي. ماڻي جن اسان کي ٿورو تڪڙيو آ. ڪيئن ڪيان ٻچا پٽ. هڪ ته هاڻي گيهه به وٺڻو آ هاڻي هل پوء هيئن ڪر 80 روپيه جو مان گيهه وٺندم هي 20 روپيه جو تون جهل وٺ. هاڻي هيئن ڪر ٻچا ڏس سهڻو ٿي پنجين شيء وٺ 15 روپيه رک وري اهي 3 ڏينهن به کپائجان 15 روپيه ٺيڪ آ وڃ وڃ وڃ. 20 ابا کان ورتا 20 امان کان ورتا اڄ ته مان گهڻي شيء کائيندم. اڙي ٻڌ ته. ڇا آهي؟ او پٽ کي خرچي ڇو نه ڏني ٿي نڀاڳا؟ 20 روپيا مون کان ئي وٺي ويو آ. مان کان به وٺي ويو پهريون ته مان توڏي موڪليومانس. وڏا ٻار هوشيار آهن اصل پٽ ۽ توارو توتي ويو. جهڙي تون ڪهڙي ڪوڙي تهڙو تنهنجو پٽ ڪوڙو. مان ڇا تي ڪوڙي آهيان؟ تون ڪوڙو آهين هڪ نمبر جو تون ڪوڙو آهين. ڪوڙي آهين تون ڪوڙي آهين. هاڻي ٿورو ويو ٻه 40 روپيا هڻي 20 توکان 20 مان کان بس. ويو ته ويو مان کي ڇا آهي. جهڙو پيء ڪوڙو تهڙي اولاد ڪوڙي.